ناظرين چونڊڪو مين ٽائون عملي جي نااهلي سبب سمورو شهر گندگي جي ور چڙهي ويو آهي، اڪثر روڊ رستن تي گندو پاڻي بيهڻ ڪري شهري سخت ڏکيائين کي منهن ڏئي رهيا آهن. ان حوالي سان ڏسون ٿا منٺار سهتو جي هي رپورٽ. ناظرين اسان موجود آهيون چونڊڪو شهر ۾ جتي چونڊڪو شهر جي جيڪا هي مين بازار آهي ان ۾ جيڪي گٽر اٿليا آهن ۽ پاڻي جيڪو آهي اهو تلاون جو ڏيک ڏئي رهيو آهي ۽ جيڪو گندو پاڻي آهي اهو دڪانن ۾ اندر داخل ٿيو آهي ۽ شهري جيڪي آهن پنهنجي مدد پاڻ اهو پاڻي ڪڍڻ ۾ مصروف آهن پر انتظاميا جيڪا آهي اها غائب آهي ۽ جيڪي شهري آهن اچو ته انهن کان پڇون ته انهن جو ڇا چوڻ آهي. هن مهل تائين ڪوئي به آفيسر هت چونڪ تي نه آيو آهي. ٻه اڍائي آيا ڏسي هليا ويا فوٽو ڪڍي پنهنجا. نالا روز روز اٿلي ٿا پون انهي لاء ڪوئي به ناهي رڳو گندگي آهي مين بازار آهي هي بينڪون آهن ٻن بينڪن جي وچ ۾ هيڏانهن مسجد آهي مسجد لاء ماڻهو ڪوئي وڃي نٿو سگهي. اسان جو چوڻ آهي مهرباني ڪري اچو اهي صاف ڪرايو هڪ هڪ کي چوندا نٿا اچن. سر اسان جو چوڻ آ ته هي هيتري گندگي آ هيتري گندگي آ ايترو ڪن لڳو پيو آ ان جي ڪري اسان پاڻ پريشان آهيون اچي وڃي نٿا سگهون ڪو سامان سودو وٺي نٿا سگهون اسان اسان ڏاڍو پريشان آهيون اچون وڃون ٿا اسان کي ڪيڏانهن دڪان تي وڃڻ جي جاء نه آهي سڄو گندو پاڻي نالين جو ئي لڳو پيو آ سڄو ملڪ چونڊڪي شهر جي صفائي نه آهي ڪو به ترقياتي ڪم نٿو ٿي سگهي چونڊڪي شهر ۾ ٻيو ته ٺهيو پاڻي جو به نٿو ڪم ٿي سگهي انهن کان صفائي جو ڪم نٿو ٿي سگهي. اسان کي اهو چوڻ آهي اسان جو ته هنن کي پگهارون ڪونه ٿيون ملن، گند ڪچرو ڪڍن ڪونه ٿا، جيڪو آهي نالن ۾ ڪچرو اچي ٿو وڃي، پاڻي اڳتي نڪري نيڪر ٿئي ڪونه ٿو، نالا اٿلي ٿا پون، هن کي ڇهون ستون ڏينهن آهي پاڻي جي اها حالت آهي. اسان ۾ ظاهر ئي ڪونهي ڪا هنن ويچارن کي مزوري پگهارون ملن ڪونه ٿيون، هي ڪم ڪن ڪونه ٿا، اٺن ڏينهن ۾ هڪڙو ڏينهن اچن ٿا ته ست ڏينهن گم ٿي ٿا وڃن. چوٿون ڏينهن ٿيو آهي هي نالي اٿلي پئي آهي، سڄو روڊ ويران پاڻي سان ڀريو پيو آهي ۽ هتي صفائي لاء ڪو به عملو تيار ڪونهي، اسان ٽي ايم او آفيس چڪر لڳايو اتي منظور سهتي جو نمبر مليو آهي ان سان به رابطو ڪيو آهي ان چار جماندار موڪليا جي ڏسي ڪري هليا ويا چيائين يار ڀئي جتي ڪٿي صف ائين ئي آهي اسان ڇا ٿا ڪري سگهون ڪو به صفائي جو عملو هتي ظاهر ڪونهي. ناظرين توهان شهرين جون ڳالهيون ٻڌيون انهن جو چوڻ آهي ته جيڪي ڪنا نالا اٿليا آهن سڄي شهر منجهه پکڙجي ويا آهن پر انتظاميا جيڪا آهي اها غائب آهي ڪو به لڙي نٿو اچي ۽ اسان پنهنجي مدد پاڻ جيڪو آهي اهو پاڻي شهر مان ڪڍرائي سگهيا آهيون ڪئميرا مين امجد سهتو سان گڏ منٺار سهتو مهراڻ ٽي وي چونڊڪو.